هيا يا أهل البيوت أدوا حقوق الجاري، فالجار قبل الدار وصية الإسلام على مدى الأيام. أدوا حقوق الجاري، فالجار قبل الدار وصية الإسلام على مدى الأيام. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، وبه نستعين على أمور الدنيا والدين، صلى الله وسلم على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. dhammaan inta codkayga maqlaysa ama uu gaari doono ama daawanaysa ama daawan doonta, waxaan saaka halkan kusoo gudbinayaa maqaal aan horay u qoray laakiin af carabi ku qornaa weebabka wararka iyo websaytyada qaarkoodna ay baahiyeen way ugu soo noqnoqotay codsigiisa ku saabsan in Soomaali laga dhigo ayaa waxaan doonayaa insha allahu tacaala laba xalaqa ama laba cashir inaan kaga hadlo wixii uu ku saabsanaa iyo mowduucii uu ka hadlayay. Codsiga isdabajooga ee yimid qoraal waan ka dhigi karay Soomaali ah, laakiin haddana waxaan door biday maadaama Soomaalidu dadka wax dhagaysiga uga badan yahay inay wax aqriyaan, inaan ka dhigo waxay dhagaysan karaan ciddii rabtana ay daawan karto. Mowduuca aan ka hadlayay waa mowduuc mujtamaca Soomaalida aan khaas ku ahayn oo ah masala diiniya wey, hase ahaatee ay qayb ka yihiin dadka ay khusayso masaladan, gaar ahaan waqtigan iyo xilliga aan joogno. Mowduucu waa qisadii Cabaas ibn Cabdilmutalib radiallahu canhu waardaa, nabigeena sala allahu calayhi waalihi wasalam adeerkiina ahaa, kana mid ahaa labadii adeer ee islaamay adeeradii afarta ah ee nabigu nolosha ku soo gaaray sala allahu calayhi waalihi wasalam. Qiso ku saabsan oo uu kaga qayb galay dagaalkii Badar, reer Maka ay soo duuleen ee muslimiinta lagu soo duulay, duulaankii reer Makana uu qayb ka ahaa. Markii dambena dadka maxaabiista ee la qabtay uu ku jiray ee madax furashada laga qaaday. Qisada guud ahaan ma doonayo inaan faahfaahinteeda ka hadlo, laakiin qayb ka mid ah waa riwaayaadka taariikhdi ee ku yimid ee soo arooray baa waxay sheegayaan in Cabaas markii la qabtay isagoo safkii gaalada iyo nimankii dagaalka u yimid ka mid ahaa inuu ku dooday aniga muslim baan ahaa, waase la isoo qasbay. Labada arrimood inuu sheegtay inuu muslim ahaa inta aan gacan lagu dhigin dagaalkana aanu soo gelin, iyo in la soo qasbay oo dagaalka qasab lagu keenay. Riwaayaadkaasi waxay leeyihiin haddaba nabiga uu jawaabay calayhi salaatu wasalaam, haddii ay runtaa tahay ilaahay bay idinka dhexaysaa, amaa daahiruka fakaana calayna, anta noo muuqata annaga nin annaga naga soo horjeeda oo saf gaala ku jira oo duulaan aad ahayd. Saas darteed axkaamtii gaalada kale lagula dhaqmay ayaa lagula dhaqmayo inuu isfurto, maalna isku furto, weliba gaar ahaan dad la socday oo qaraabo iyo xiriir kale la lahaa, iyagana uu madax furasho ka dhiibo. Haddaba qisadaas waxaan ka hadlayaa waxaa weeye dooda Cabaas ee ku saabsan siday riwaayaadkaa sheegayaan inuu yiri muslim baan ahaa waana la isoo qasbay.
النبي إنه يري عليه الصلاة والسلام أما ظاهرك فكان علينا أنك أنت النوم موقتة إن عدوك يجيه عدونا الله صفن قالنا قالنا الله صفن بعد نوته وحي كوقرتون هذه الله أنك لكن ساسا كورد أخمينا قصة عس ويوحن كهلا يمحاك السغن محوسة يهي معنى هذا موضوع عينان كهلا وحاس سببا يه مدبدا ايا قصة ذاني ضدبدا سيابا كالدوان ادريشدين وحال لغو سري احكام فرابدا وليك بدن لغو برنايستي ولغو داديي dad badan diyaanaadkoodii lagu xukumay masail khilaafi oo muran ka jira ahlul cilmigana qaqwaasha qarkood lagu rajaxay oo masail ka mudaharada la xiriira anigu qiraa'aadkaygii hore waxay ahaayeen inta madaxayga ku jirtay qisadu inaanay sugnayn muddo laba sano iyo badh laga joogo وحان أخرى منتديات كعالم العربي أما في عربي وحلقو قرو إيادو قصة وحياباها سأل لو قدري شان أيو بان أخرى وحوين كما سو قادن ولو هذا الكاس إيا قرى اللذا آن أخرى وشوابة دوضة كلو داد أحمر إيا لغو سلين إيا أحكام أي آد يوسو نقطي إني أباهنان لايد بالهور تسير دابا الله هبصدا وحري متشرة وحصوغن با وحلقو سلاياي انتا انفهم كلا إسلا قارين تاني سلم لادا مدة كدب با وحان أركي إيادو هدانا الصومالي وسو قدبتي وحان نغي استعاجالا دو قيب كميدا أو بالإحراء قف با نغي سيي أميغا عطصدا يعاجالا دها بلينا نغي استو مودة دقيسين لكن قيبان دقيستي أجلدوه إن بضانو أحكامتا كوشرتيه قصادنا يكوصلا إسنايين مضا حيغان السان كوشيغي هوري وحا وشرتي قصادو إنانا يسوغنين مكاسا وحان ديبو قول لابتاي بالينان هو بيو قصادنا انتاين لاك بي هورتا سند أهان سوغان تهي انتاين لاك غارين معنا أهان قاب كيبا الله فاسيريا laba baab iyadoo loo dirishanayaan arkaysan sheegayo masailka walaa wal bara oo mudaharada juz kamida ay tahay kulligeed ma kufriba saswaran kufri ahayn beelada anuu raayiga aan ka qabo ama horena waan uga hadlay qoraalana sameeyo af carabi ana waa laga daabacay mar labaadna dadka nin kasto mucaarad lambodo ama qolada aad is haysaan dhinaca saara ama dhex joogay إن لا يراهد ديجي سوى حلاله أما ظاهرك فكان علينا دي مركان قصة يقول نقضي أصوش رواياتك يا سيرك يا أحاديثته يا قواعد علم الحديث نديبان وقول لابتي وحي غصب حي مركا كوباد نتيجة أنصابا نيجي دونا إن شاء الله تعالى ونحر كيدو يهي وركاسي ورسوغا ما أهو صلي إن يساء ودع ذي عباس إذا كدو ذي نبيقنا سيدا وجوابي ما سوغنا ee marka hore waxa fiican waxa la yiraahdaa culimadu yiraahdaan athbitil arsha thumma anqush marka hore suq kadib kala shaandheeyo fahamkiisa culimaduna ay yiraahdaan at-ta'wilu far'u at-tashih horta in la fasiro la dariishado waxa ka horeysa inay sugan tahay in meel la saaro qaybta labaadna waxaan kaga hadli doonaa casharka labaad insha Allah ta'ala ee waqti kale aan jeedin doono macnaheedu iyo fasirkeedu muxuu noqonaya لكن ما توحى ربا إن أنصابن ديجو قصة يا وريي حجلا جو وريي مسجان تهاي محي قواعد حديثك كاليسة وحكم إذا رجع أدو دليش ذي سائل كبدنا كسلي قصة عن سجنين ليك بدنا كبنا يو كحلالي يي نكن تكفير كن نقضي إلا إذا شي حسن حسين ورنتي هدا أن تكفير كهرباء الصومالية محمد نور عثمان وحمد دورين بل مسائل كقاركود يساقوا كفك وهذا غلادي هرين نقيني أبو قتاد الفلسطيني أبو محمد المقدسي
iyaga laftoodii si dhaafay oo irjaa iyo meelo ku sii tuuraya oo masaladiisu aynan saarin hor badan culimo uga hadleen erayadaydii iyo fataawo culimo aan qayb ka ahaana aan rajaynayay inaad aragteen. haddaba nuxurka masalada aan muxaadaradu kaga hadlay waxaa ka mid a meelo badan waxaa intaan xasuusto amaan dhegaystay iyo ula yaab badnayd muxaadara uu bixiyey taqdiraatu lfuqahaa watafriidaatu lsufahaa oo in badan oo axkaamteeda ka mid ahaydi qisadan cuskanaysay. haddaba haddii aad ogaata qisadu inaynu sugnayn uunu soo bandhignaayay waxaad garanaysaa maa buniya calaa daciifin fahuwa daciif, wax daciifa wixii lagu saleeyo isna daciif iyo wax jira maaha. marka masalada waxaan talabatulcilmi iyo dadka muslimka uga digayaa qisa sidan oo kaleeto oo daciifa inaan xurumaadkii iyo waxyaabihii cismadoodu mutawaatirka ahayd aan lagu xalaalaysan. markii masaa'ilka waaweyn la tacsiilinaya ee meel la saarayana aan la fudaydsan in wax yaroon macno lahayn ama qisas aan sal weyn lahayn sal looga dhigo oo gundhig looga dhigo, taa waa uga digayaa talabatulcilmiga iyo dhammaan dadka muslimiinta iyo ahlulcilmiga. waxaan u qaybiyay qoraalkayga laba qaybood ama laba fasal, midka hore qisadu ma sugan tahay, midka labaadna maxaa laga faa'iidaysanayaa. mid walibana laba xalaqaan kusoo kala bandhigi doonaa insha allahu tacaala. haddii aan sugnaanshaheeda ka hadlo, laba mas'alaan u qaybinayaa. mas'alada koowaad, qisadani waxaa wariyey waa ibni isxaaq, maxamed ibni isxaaq saaxibu siyar walmaqaazi, asaaniiddii uu ku wariyey inaan soo bandhigo. qaybta labaadi, qisadan oo isbadar inuu dagaalka ka qayb galay cabaas oo la qabtay a guud ahaan si guud bay ataa turuq kaliya asaaniid kale ku timid, iyada lafteeda inaan wax ka sheego. insha allahu labadaa mas'alo baan ku soo ururinayaa. mas'alada koowaad, maxamed ibni isxaaq raximahu llahu tacaala waa nin aimada culimada xadiidka ka mid a, dadka takhasuskoodu siirada iyo dhacdooyinkii taariikhiga ee xilligii nabiga dhahay calayhi salaatu wasalaam iyo khulafadana kutubta ku leh, kitaabkiisa siyarka iyo maqaasida uu ku leeyahayna marjici weyn wey. darajadiisa inuu thiqa thiqanimadiisa culimmada nisaac iyo khilaaf badan baa ka jira oo la isku hayaa, laakiin waxay ku soo ururiyeen xaafid ibnu xajar raximahullahu tacala ragga kale hadduu maqaasi iyo siyar wariyana nin xujo oo la cuskan kara wey, haddii uu axkaamta wariyana ay cid ka xoog badan haddaanu khilaafin xasanu lxadiid weeye oo xadiidkiisu darajat alxasan buu noqdaa hadduu samaa caddeeyo. ileen ragga tadliiska lagu sheegay oo inay maqleen haddaynan caddaynin halkaa la duraya riwaayaadkooda ayuu ka mid yahay imaam maxamed ibni isxaaq raximahu llahu tacaala. dabcan waxay isku waqti ahayn imaamu maalik waxoogay waxyaaba badan oo dhex marmarayna way jireen, marka laa daaciya hadda taa inaan galo. qisadan maxamed ibni isxaaq raximahu llahu tacaala inta ugu muhiimsan ee ka warisay waa sagaal nin. sagaalkaa nin aktharkoodu waa thiqaad. waxaa ka mid ah kow ah yaziid ibni haarun isulami mawlaahum oo axadu laima ah. waxaa ka mid ah ibraahim ibni sacd ibni ibraahim ibni cabdiraxmaan ibni cawf oo aimada ka mid a. waxaa ka mid ah nin la yidhaahdo maxamed ibni salamata albaahiri alxar mawlaahum alxaraani oo isna aimatu lxadiidka ka mid a. waxaa kaloo ka wariyay nin la yidhahdo cabdilacla ibni cabdilacla albasri oo isagana aimada xadiidka ee thiqaadka ka mid a. waxaa ka wariyay nin kaloo la yidhah cabdillahi ibni idriis alawdi oo isna aimada xufaad ee muxadithiinta ee fuqahadana ah cubaadana ahaa ka mid a. waxaa ka mid a jariir ibni xaazim alasdi oo isna aimatu lxadiidka thiqaadka ka mid a, xadiidkiisa qaarkiina gaar ahaan qataada waxa uu ka wariyo ama xifdigiisa ka wariyo culummada qaarkood ay daciifiyeen oo dacfi baa ku jira yidhaahdeen. waxaa ka mid a nin la yidhahda salamata bni lfadli alabrash oo ah ibni isxaaq ragga ka wariyey ka mid a kitaabkiisa maqaasida ka wariya oo ikhtisaas khaasa ku leh xifdigiisana waxoogae dacfi yara uu ku jiro. waxaa ka mid a nin la yidhaahdo yuunus ibni bukayr ibni waasil oo axadu aimati alathar ah, isna ragga ibni isxaaq siyarka iyo maqaasida ka wariye ah laakiin xifdigiisa wax ku yar jiro. waxaa ka mid a nin la yidhaahdo haaruun ibni abi ciisa oo isagana xifdigiisa wax ku yar jiro, bukhaarina uu leeyahay ninkaasi khata buu sameeyaa waa qalqaldamaa markii uu ka warinayo cidaan ahayn ibni isxaaq, laakiin ibni isxaaq aada warkiisa waa u hubsadaa baa laga fahmi karayaa.
ابن حجر لكن يسوي في التقريب ومقبول بوليه معنا عيد هدي اللي كبتل له هلا ولا دري شن كرا هذا عيد كبتل له هيرينا حديثك سلين أما ضعيف بنقنا يا سقال كان بأقوم مهم سن دتك كوريجي أما رواية جارهان قصة كورينية سقال كان كوري سي بأمريكا لدوان كرفتي أما سيابك لدوان وجوريجي إلى الله به كلام ابن إسحاق اضطرب في هذا الحديث اضطرابا شديدا سآذو صدق يور كيسو أري كيسة يا هذا الكيسو صدبا مرسانايا قابب كل غوري حدي أنصار كوبنا سديد وجبة لغكر سديد وجه وكلا دوان أيو ابن إسحاق كل شيء سدأ وحديث كان كم قلي انت وضبا اسمنا وافق كران ترجيحنا مقادا كران نكنا حدي وحديث كإضراب نوع عصو كلا تا وقلاي من قسم الضعيف وكمن نقضى ولذلك عراقي وكيلها والاضطراب موجب للضعف اضطراب هو واجبية حديث كان ضعيفية صادرت الأثر كان ضعف جيسو هي الذي سو واضطرابك هي تلون كوتشي هذا بدن له ابن إسحاق وكوري قصة وتصيص إنه صنحفذين آسف عن صنضبط جي الله بحر ولا يمنن سيدادي وجه دوا عن صوبان ليه وجهك كوب بعد وحال ليه ابن إسحاق عن من سمع عكرمة عن عكرمة عن ابن عباس بقصة كورنيا وحوليه أنا وحائش يا قف عكرمة كم مقلي عكرمة وحو كم مقلي ابن عباس ابن عباس نصاص ونبي كجوريه هل كقصة عسي إمام أحمد بقى في مسنده كورنيا وحنا كورنيا حدثنا يزيد بن هارون قال قال محمد يعني ابن إسحاق حدثني من سمع عكرمة عن عكرمة عن ابن عباس وي بكاسو قصة الشيغية قصة اللفظ محل الشاهد كان إنغا خصي أما أي كغصاب سكو سابسنتهي ومرك أوليه النبي قايري نفت هذا فرو وابن أخيك عقيل ابن أبي طالب ونوفل ابن الحارث وحليفك عتبة ابن جحدم مركاسو حويري إني كنت مسلما قبل ذلك وإنما استكرهوني مسلم بانها انت كهر واصل لي سو قصبي نبي يجري بولي الله أعلم بشأنك حالك إلهي باقرانيا إن يكون ما تدعي حقا فالله يجزيك بذلك وحد شيء سهدي حقته إلهي باكاب المرنية وأما ظاهر أمرك فقد كان علينا أنك انت نوركا موقتا أنك دتك نلدك أعلم بيه قال ذي نصو ورارتين بعد كمي هيد ففدي نفسك نفت ظفر القصة قصة هذه السنة كيدو إلى ابن إسحاق وإمام أحمد يزيد بن هارون عن ابن إسحاق مالك السنة إلى ابن إسحاق وصحيح أئمة كروريين ابن إسحاق نوحو ليه من سامع عكرمة عدة أشيكتين من مشيقين راوي مبهمة أما أن لما عابين باكو تشرة وتيب يقول يذو ليه تشري ومبهم ما فيه راوي لم يسم راوي أن مقا عاونا يوحيو كتشرو حديث المبهم بالإرادة معنعن كعن سعيد عن كرم ومبهم ما فيه راوي لم يسم راوي أن لما عابين هدو كتشرنا نما أن مقا عاونين عدالة ديسة يضبطي سبع من دلما قران كره وقف عن لشيغين حديثك هو متصل لكن فيه راوي لم يسم قسمك ضعيفك كمدية هذا إلا ذا وإلا ذا كوباد ضعفك أي رواية دان إلا ذا إلا ذا لباد إلا ذا يحاوي اختلاف وجوه بدن وكالو تدبع باينو إمان دونت مرسي ذا سيري ابن عباس من سمع إكريمة عن إكريمة عن ابن عباس بكورين يا مر مركا لباد سكروا هذا الأوري وحولي ابن إسحاق عن بعض أصحابنا عن مقسم عن ابن عباس ضدك يغا قار بأي شيء ومبهم مجهولة مقسم بأي شيء مقسم بأي ابن عباس كوري شيخ سوى مبهم سيدي هراك لكن عدو شيخ مبهم كورينا يعكرم يمركي هراك هذا هو مقسم رواية وحاورين أبو النعيم في دلائل النبوة رقم كافر بقول يسقال مركز وحكورني يا شيخي سي محمد بن حمد بن الحسن
واللي يراد أبو علي الصواف أبو شعيب حكورني أني كان أبو شعيب الحراني أنا أبي جعفر النفيلي عن محمد بن سلمة عن ابن إسحاق سند كان وسند غاية صحيحة أبو النعيم يا شيخ أبو علي الصواف يا شيخ كسي وأبو شعيب الحراني يا أبو جعفر النفيلي يا محمد بن سلمة الشنطة أي مثل قادوا ورك ابن إسحاق بوجمد ابن إسحاق وحلي حدثني بعض أصحابنا عن مقسم عن ابن عباس هذا بس سند كان لبعضنا لفظه وكان يا وحيت هاي نبي يسفر مركو يري ويري إني كنت مسلما ولكن القوم استكرهوني أنا مسلم بانها ضدك عيسو قصبي نبي يري بولي الله أعلم بإسلامك سلاني ماذا هذا إلهي بقرانيا إياك ما تقول حقا فالله يجزيك به هذا هذا الكاغارون يهي الله كعب المرنية فأما ظاهرك فكان علينا ففتي نفسك ظاهر كاغاسا أنك قال الله أنبادنا وغمد هايدي حكم كيبا نكسين إسفرو يري قصدا مر لبعض سنة كلا من إسحاق وصحيح لكن إسحاق هدنا لبع إلا رواية لذا مركا كوبا دي شيخي سوى مبهم وي أن لقرين إنه مجهولة مركا لبعضنا واختلاف تيهورا كدوانو مركا هورا ضد بعي شيخي عكرمة مقلبي هيد هذا نضد بعي شيخي مقسم كم مقلبي وي ووجه لبعض وجي سدحات أيو مركلة كو شيغي وولوية هاي إسحاق باحو كورين يا عن الحسن ابن عمارة عن الحكم ابن عتيبة عن مقسم عن ابن عباس وحولوية إسحاق وركم وحا إي شيغي حسن ابن عمارة نين اللي يراد وحونا كم مقلي كشيغي نين اللي يراد حكم ابن عتيبة وحونا كنكا كسي وريي نينك اللي يراد مقسم عن ابن عباس والله فصير كري لها إن مقسم أصحابتي كشيكتي وشيغي أي هاي حسن ابن عمارة عن الحكم ابن عتيبة رواية وحاوري الطبري في تاريخه جزء الله بعض أفر بقول لحين يسدح لكن لبع اللبع ويكوشر تاري وايضا مركة كوباد وي شيخ ابن جرير الطبري وكورين أيو ومحمد ابن حميد الرازي وأن حفاظ الأثر والرواية وكمدها لكن كان ضعيفا ولذلك حافظ ابن حجر وحليه حافظ ضعيف مدى الله بعض حسن ابن عمارها ماشى كتشرنا متروك وي علماء قاركوت كذاب بين على وي أجير هذين رواية أن اللفظ يقول وحليه هي ومحل الشاهد كماشى نبي يسفره مركو يري إنو يري سيد نبي عليه سفر الشدي قيبتي هاي رواية كما سو أرورين وحي ساس تهينا إلى الكاية ضعف غيري قاب قيبته هوري وسيدي الله سو قفاشايا يننكي سو قفاشايا مالاقو كالمي بي قصة اللوة ذاك تا انتاس لكن واصل نفس القصة وحكورينا يا سند يا وجه سد حاضو نن متروكي قليسة وجه أفراد القصة من عباس ابن إسحاق وكورينا يو وحوريا هاي عن عبد الله بن أبي نجيح عن عطاء عن ابن عباس أنا وركم وحائش يجيب ولي هاي عبد الله بن أبي نجيح عطابون كبري عن ابن عباس مر وحيه سمع عكرمة عن عكرمة عن ابن عباس مرنا وحيه بعض أصحابنا عن مقسم عن ابن عباس مرنا وحيه حسن ابن عمارة عن الحكم عتيبة عن مقسم عن ابن عباس هذا نووتش أفراد وحلي عبد الله بن أبي نجيح عن عطاء عن ابن عباس رواية وحاورين يا الإمام إسحاق بن راهوية في مسنده سدى كسو قوري المطالب العالية وحاكروا ورين يا طريقي سي الطبراني في الأوسط عن وهب بن جرير عن أبيه وجرير بن حازم بيكورين يعني يقو وحاكروا ورين يا عقوب بن سفيان في المعرفة والتاريخ ابن أبي حاتم في تفسيره عن الحسن بن الربيع عن عبد الله بن إدريس هذا عبد الله بن إدريس يا جرير بن حازم يا سيدوك للطبراني وفي الكبير كوري طريق عبد الله على ابن عبد الله على البصري سد حذوبة عبد الله على ابن عبد الله على البصري يا نكلا جرير بن حازم يا نكلا يا عبد الله بن إدريس الأودي سد حذوبة وحي كورينا يعني ابن إسحاق ابن إسحاق نوحولي عن ابن أبي نجيح عن عطاء عن ابن عباس رواية
ويعقوب الفسوي ورينا يتعرفين التاريخ حدثني عبد الله بن أبي نجيح بوليه بايش شيء ووتشي أفراد طبعا رواية أصلا اللفظية محل الشاهد كا بوحو حيكشة كينيسا يدنا قصة سيدي ونكا كو إسلامي نبغي إسلام كي كان وقشي كيي إنو 20 كي وقياده وحيقوب بدلو قصة أصل كيدي لكن ما أكما لفظيا أما ظاهرك فكان علينا يدنا جزء يدا زيادة ذا أمالها رواية ذنة إشكال كيدو هالقضية دوي ابن إسحاق وا صحيح سندكو أي مثق هذا لكن إسحاق بوحوكو ورينا يا طريق طريق هورا كدوان وولي عبد الله بن أبي النجيح اختلاف كوي إلا ذا دو مرك ووجك أفراد اضطرابك ابن إسحاق صدر وكو ورينا يو مرك لا لغا وري نفس الوجك بو طبري في تفسيره كو وري عن ابن وكيع عن عبد الله بن إدريس عن محمد بن إسحاق عن ابن أبي نجيح عن مجاهد عن ابن عباس بدل كي عطاء مجاهد لقليه لكن تاو حنفل يا ابن وكيع وسفيان ابن وكيع غلط كدعي انو يهي ونكا لا ضعيفيه انو تا يهي با دعي كرتا ابن اسحاق بدل كي سي بدنا يهينا وا دعي كروي وجه شنات ابن اسحاق وحوليه وحان كمقلي عن الكلب عن ابي صالح عن ابن عباس روايه انا وحاورين يا يعقوب بن سفيان في المعرفه يا الطبري في تفسيره يا تاريخ ذا لبا الطريق بيكون ورينيان لبا ضوضبا وحيليهن عن سلامة عن ابن إسحاق عن الكلب عن أبي إسحاق عن أبي صالح عن ابن عباس وحانا كتشرته وحانا الرسول كلا إني كنتم مسلما ولكن القوم استكرهوني فقال الله أعلم بإسلامك إن يكن ما تذكر حقا فالله يجزيك به فأما ظاهر أمرك فقد كان علينا فافد نفسك سند كلا ابن إسحاق سند حسن أوي من أجل كلام كيالي كتري حفظك سلامة بن فضل الأبرش لكن اختصاص كله رواية المغازي عن ابن عباس عن ابن إسحاق رحمهم الله تعالى لكن والله جديدة وحق كليته الرواية ذا عصب ابن إسحاق كورينا عن الكلب محمد بن سائب الكلب وكذابة ومركا كلنا كورينا يا هدبه سند كنوا سند صغن إلى ابن إسحاق لكن عن كذاب كورينا يا وجه اللحاد او كورينا يا قصه قابك اللحاد وحوليه هي رك تابعين ودورا اي شيغي وانا حديث مرسله عن يزيد بن رومان عن الزهري وعروه وجماعه سواهم يدو مرسلا ابو كورينا يا روايه وحورين بيهق في دلائل النبوه وحوليه هي اما عن طريق الحاكم رحمه الله تعالى وطريق احمد عبد الجبار العطاريدي عن يونس بن بكير عن ابن إسحاق عن يزيد بن رومان عن عروة والزهري وجماعة سماهم قصده شكشة كان يا مرك وكوحوري عباس باري إني كنت قد كنت مسلما فقال النبي عليه الصلاة والسلام يريب ليه الله أعلم بإسلامك فإن يكن كما تقول فالله يجزيك بذلك فأما ظاهرا منك فقد كان علينا فافد نفسك قصدنا هدبا مرك اللي سند كذا إلى ابن إسحاق وحاكوشي أحمد بن عبد الجبار العطاردي وضعيف لكن من المعين يرق لمذا وحيليهن مقل كأوسير ذا مقل مقل صحيح هوي مركا ما لقد سوريبي يا تضعيف رواياته واحتمال دعكرة هدي سالي هذا الشيخ يسين ويونس بن بكير حفظي يستضع في باكوشي لكن اختصاص برواية يا مغازي ذا عن ابن إسحاق ليه ابن إسحاق هدنا وجه كرو تصيايو ونوصو بندقيا وجيغا كلا وحوليه ابن إسحاق قصده ومرسله سحابي كومتشير ابن عباسنا ممرته روايه بيهقي مركو ميشا كوورينايي دور ميلود بو كوورييي سياقه صحيحه تن ان شيغني وي روايه لواده كدوان ضعف با كجيره سند كده حدي احنا عبد الجبار العطارد لا تجاوزوا لا غدببه اختلاف كي ابن علو يقين ابن إسحاق وجي كميده وي إرسالك إلى مرسل تهينا مرسلك هو من أقصاب الضعيف سيدا مسلم مقدمة الصحيح سكيري والمرسل في قولنا وقول الأهل العلم بالحديث من أقصاب الضعيف
حافظ العراقنا وكي سو خلاصيه لها ورده جماهير النقاد للجهل بالساقط في الاسناد وصاحب التمهيد عنهم نقله ومسلم صدر الكتاب الصلاة. مركب مرسل كهدو ضعيف هي اختلاف هي ارسال يا حمد عبد الجبار العطاردي وهذا الكوتشيرو اما لضعيف كرو باكوتشيرو نفس الروايه بنفس السند ويوجه تضبط بالغ ورنا يا ابن اسحاق عن يحيى بن عباد بن عبد الله بن الزبير انا به عن عائشه انت هرودن مركا لا سو علعلي او لا سو ودو او لا سو ودو مد مرسل كاما هن شنتي هره ابن عباس بيكو وريغيس اسانيد او انت كلا دوريت كل اللي حادنا وحوها مرسل كي تضبطنا ما عائشه لا وري وي قصده قصدا حاكم باوريني من طريقه هنا بيهقي با في سننه كوريني وحكورني عن عبد العباس الأصم عن أحمد بن عبد الجبار العطاردي عن يونس بن بكير عن ابن إسحاق حدثنا يحيى بن عباد بن عبد الله بن الزبير أنا به عن عائشة لفظك كتيرة محل الشاهد كان وحاوي النبي مركو يري إسفرو يري إني كنت مسلما كاسا النبي الله أعلم بإسلامك فإن يكن كما تقول فالله يجزيك به يجزيك فافد نفسك. هذا الحاكم بحوليه صحيح على شرط مسلم ولم يخرجه ذهبنا واكو وافقيا سند كاسي لبضب وهمي وي على شرط مسلم وهمي وي لأن يونس بن بكير يا محمد بن إسحاق وكلا ورنيا من على شرط مسلم معه ولذلك الذهب النفتي ساشيغي وفي الميزان مركو ترجمة يونس بن بكير كهذا يوحيري وقد أخرج مسلم ليونس في الشواهد للأصول شواهد بكغا ورياي أصوش الصحاحة يونس بن بكير مسلم كما وريو كاسو كالي انت نوغه وفاقا على شرط مسلم منغض مركو كهذا ابن إسحاقنا وحوجر الذهاب اللفتيس ترجمة ديسة قد استشهد مسلم بخمسة أحاديث لابن إسحاق في صحيحه شواهد بشن ميلود حديث ابن إسحاق وكان صديبه شواهد يوحن لقاقه ولا بضبه شواهد بكغور ياي أصوش يسحاك أموري ولذلك موافقة الذهبي هي حاكم تصيحي سلبدي ووهبي وي ومركة كوبات وعلى شرط المسلم معها سكر الصحيح مو يهي مايا لبا لبا دبا أما سدح سدح دبا عنده مركة كوبات أحمد بن عبد الجبار العطاري ديقيبا كتر واكو لبا سند كوا إسلا سند كي سوى مرسل اللقو وريي كسوه الرييي هل كم نساق ولا يزيد بن رومان أولها عن الزهري وعن عروة أولها وهل كم يري عن يحيى بن عبد الله بن عباد بن الزبير تصدحات علوم الروي ضعيفيا إمام البيهقي حديث كامركو الرواية ذا صوص صاري ورواية ذا أوسو وريي يا وحوليه كذا فيما حدثنا به شيخنا أبو عبد الله في كتاب المستدرك سيدا سنوغو وريي الشيخ يغا مستدرك كامركان كدقي سنين وقد أخبرنا في مغازي بن إسحاق مغازي بن إسحاقنا الشيخ يجا أبو عبد الله الحاكم بانوري طريقة مغازي مكاس وحيد فذكر قصة زينب بهذا الإسناد سنة قصة زينب بوشاقي وراق كدب ونجربوري يقول يونس ثم رجع ابن إسحاق إلى الإسناد الأول فذكر بعثة قريش إلى رسول صلى الله عليه وسلم في فداء أسراهم ففدا كل قوم أسيرهم بما رضوا ثم ذكر قصة العباس بكاسو قصة عباس شاقي هذا يونس قصة يحيى بن عباد لليه هي وقصة زينب إماءها قصة عباس بكاسو بيهقي سي وذو وحيري وهذا إنما أراد يونس بالإسناد الأول روايته عن ابن إسحاق قال حدثني يزيد بن رومان عن عروة بن الزبير قال وحدثني الزهري ومحمد بن حمد حبان وعاصم بن عمر بن قتادة وعبد الله بن أبي بكر وغيرهم من علمائنا فبعض قد حدث بما لم يحدث به بعض وقد اجتمع حديثهم فيما ذكرت لك من يوم بدر فذكر القصة هل كهدبا وحولي يهي شيخ يجا بالله قصة اسكغب حد رمطه اسكود داري وي هذا الكمعنه سوية لبك القصة هايين رواية ذي مغازي دون النووك العدي بيهاق هدبا رواية الصحيحة عباس إلي تي يزيد من رومان مرسالة تهي أيها الكورة جحي نفس الرأي وحاقبة الحافظ من حجر العسقلاني جسك سيدي فتح الباري سدح بقول طبعا يا الله قصة المركو كليب وحيري قلت وفي سندي طريقي وفي سندي طريقي عطاين محمد بن إسحاق وليست هذه القصة عنده مسندة بل معضلة
قسم معضله لو قف يا كبدا كم قيهن والمعضل الساقط منه اثنان وبيقول يدا كلها مر لبعض مطالب العالية مركي وشيغي تحقيق سعد الناثر الشثري جزكا تضبيه تمنات الله بغل ثمانية تضامن كهل لهي بحلي وأظن ذلك مدرجا في الخبر من كلام ابن إسحاق هالك ابن إسحاق وقضال لغا قدري إنو يهيبان فيليا وحديث عباس على هذا معضل حديثك عباس مركا لأيغو ومعضل لوقف كما قيهين وهذا المتصل هذا خطأ يوهموي وأما على ظاهر السياق أولا فهو مسند ظاهر كسند كهدان فيرين مسند إن قنيسا سيدو كلاو حاسو قوريي الشيخ مقبل ابن هادي الوادعي في الصحيح المسند من أسباب النزول صفحة الله بيتومنات هذا الكال لوضع إمام بيهاقي يحافظ ابن حجر عسقلاني بمنادورتو كتري تهدي أيضا نقنن اختلاف كي وجوه دي بدنا وشي كلاو كمي دا أمبينا نقننو ابن إسحاق با إيدي دا قاضي لكن رقن ابن إسحاق ويكوري تشيريان ويقول يها كوريي أما حفظ يونس ابن بكير أما ضعف أحمد بن عبد الجبار العطاريدي أما وهم من أوهام الحاكمة بين ربان إن إشاران ويتلمامان وشيك السديد هذا قدام بأيه ابن إسحاق بوحوليه قال قال رسول الله عندنا بكم ورين يب وابن إسحاق يانا بقى عيد رحي سبع مجره يعقوب بن سفيان الفسا في المعرفة والتاريخ كوريي وحولي حدثنا الحسن بن الربيع قال حدثنا ابن إدريس عن محمد بن إسحاق قال قال رسول الله صلى الله عليه وسلم وحانا كترته إن عباس يا رسول الله إني كنت قد كنت مسلما ولكن القوم استكرهوني حلي قال النبي يا مرك الله أعلم بإسلامك إن يكون كما تذكر فالله يجزيك بذلك فافد نفسك سيدوك لقصة صاوحة كوريي ابن سعد في الطبقات حلي أخبرنا روي بن يزيد المقري قال أخبرنا هارون بن أبي عيسى وأخبرنا أحمد بن محمد بن أيوب قال أخبرنا إبراهيم بن سعد جميعا عن محمد بن إسحاق قال قال رسول الله صلى الله عليه وسلم صدحني وثقا ذوي نينك كوبد إبراهيم بن سعد نينك لبعضنا وعبد الله بن إدريس الأودي نينك صدح هذنا وأن حسن نقول يا مركا لو كابو هارون بن أبي عيسى صدح ذو وحيليهن عن ابن إسحاق عن رسول الله وحسن ذو لحي الله معركم سديد دالون يمدب يسدد وجه اضطرابة وابن إسحاق قصده كل شيء مربا مالبو سارة مركا كو علماء ويجمع داما مالبو لمرة وحسن هبين وصن ضبطين وصن حفظين وي صادرت ذو حان ليه كرا والاضطراب موجب للضعف أن صن خلاصيه تعليقات كروايات كاس أن تعليقين ايو وأن إن شاء الله تعالى انتان المسألة لبعض قدبين وحان لنا رواية كوبات هذا مركا صورور إنه أحمد بن حنبل عن يزيد بن هارون وي نين مبهما كتشرة وانا عن عكرمة مرة يسا ابن عباس نوي تقيسة رواية اللابات سلت كيدوا صحيحة ابو النعيم بابو علي الصواف عن ابي شعيب الحراني عن ابي جعفر النفيلي عن محمد بن سلمة الحراني عن ابن إسحاق كوريني استغنى وحوليه بعض اصحابنا عن مقسم عن ابن عباس ونين مبهما كتشرة تيهرنا ويخلاف سنطة رواية كلا وحيلة هاي وجماعة من الثقات عبد الله بن إدريس إيه جرير بن حازم إيه عبد الله بن عبد الله على باكورين أيه سنة كذو وصهر بن إسحاق لكن إذا نسيك الأورين أيه مركز روايات كلا وحيلة هذا هاي وروايات كأي ورين أيان عبد الله بن إدريس مركلة إيه إبراهيم بن سعد إيه هارون بن أبي عيسى سدحوا علمنا عب حصق باكورين أيه سنة كذو صحيح لكن قال رسول الله وتوسله رواية كلا إيه حسن كان نقوم كرتاي مروح حولي هاي عن ابن إسحاق عن بعض أصحاب مقسم عن مقسم عن ابن عباس سنة كيدو حسن بن قنكرة عن ابن إسحاق عن عبد الله بن أبي نجيح عن عطاء عن ابن عباس مروح حولي هاي روايات كان عن الحسن بن عمارة وكورنية من عن الكلب وكورنية انتا صور روايات وصدا أكل دوان يوجوه ذا سديدة وحفظك ابن إسحاقنا ضعف كتشره علماء بظن الطعريان وحكش يجان اضطراب كان وسمائي والاضطراب موجب للضعف وي صادر تدب وحين قيبت أكو جبا جبين قصة من طريق من إسحاق مرك اللجوريو يورينا يا مسلم بانها والله قصبي قصص كان معها إذا نمس عباس هين ابن إسحاق هين أول يسوي ما شرته قصة عباس إيوه قبص شذي اللقبتي مالك بدر إسفرتي وحلينا نعمها قصة سوى قصة صحيحة بخاري غير كيبا وريي لكن مالا كغامت شرتو إن عباس أو شاكت مسلم أها ين لسوى قصبي منه
إلا سواقس بي إيهنو مسلنها إنو شاكتاي أو كدو داي نبغونا جوابتا أما ظاهرو كوسيي قصادة إنتا دا صحاحا كما جرت والفاد إنتا آن أغهي إبن إسحاقو كليه إن إسحاقنا إنتا سويتي يلونو يالا قصادة بخاري باورينا يا صحيح إيسا أفر بغ الله باطل يكوب كورينا يا من حديث أنس بن مالك رضي الله عنه وأرضاه قصادة سينا كما جرتو أن في ديه لغا قادي إلهي سوغو تعويذي مالكي بحرين لغا كاري بوكاشي كانيا وحكى له ورنا قصادة ابن سعد من طريقه في بيهاقي وكورني في الدلائل السجنة ابن الساق يضرك سيد الله يصفر طي عباس يفرشاد بكشة كاريا وجوه الاختلاف نووي شرطة يدي رواية ككالة وضرك قاركود ميقع في ده يسكبحي بس عباس بكبحيه بيهاقي وتعقيبيه وليه المشهور عند أهل المغازي أن عباسا رضي الله عنه فداه نينك الرواوي قانا سيقول يصفر طي بوشيغيا وحكى له قصادة ورنا يا ابو النعيم في دلائل النبوة ابن وردوية في تفسير سيدة وزيلع كسو قرنية تخريج حديث الكشاف جسك الله فرطان يكو استغنى طريقة وحي كوني محمد بن حميد الرازي قصادة سيما الشيغيسو عباس انو استغنى الشيكتاي مسلنوها لكن قصادة الشيغيس رواية لاسي انو يري حوالا مهيستو انو كدو دي حوالا مهيستو هدو كدو دينا نبي او يري اوي حوالي هلكا اي هلكا ام الفضل اتكو لسو دردارانت مركز يريب إلى ذي أني أشهد أن لا إله إلا الله وأشهد أنك رسول الله ما أخبرك بهذا إلا الله يضع لفت هذا مصقنا ولو حافظ أوليه عند أبي نعيم في الأوائل بإسناد حسن وهي سيوط له تصيحين في الخصائص الكبرى لكن صح معها وهي سند كذو حكوة رغية محمد بن حميد الرازي وحافظ ضعيف حافظ لفتي سؤوليه رحمه الله تعالى هذي اللي يري هذا ووحل كيني كاريه قصدا وضعيفة لا هذا هي علماء قارب بادري الشري وفق هذا كتبته هذا علماء كتبته هذا ما لها قاركود يقول دري الشنية أما الدلائل بدنا يشيغان كود رياض أركيسا سو علماء راسي ما تصيحين أو يقول انت دري الشدين ما رد دري الشدين ودري الأصحي أكتو هذا الله صلوما دي هكرو وحلان اتوابتو أمايا لأن مسألة معروفة وحنورتو تصيحية تصيح معها عند مرجع لو نقنا أهل الحديث كوي لا أصوليين ولا كتب الأصول اللي قصوا قاعدا معي ولا كتب تفوق هذانا قواعد التصحيح والتضعيف لقى ما برتو مسألة علماء الحديث ويكهلين هل جوابا صو قاعدا لشهرتها مقالك مجلس كنا إن شاء الله تعالى عن كسو قبين مسألة صو قاعدا نقل عن صو قاعدا ومقدمة ابن الصلاح سيد ابن الصلاح وكله هذا كان آد بيؤ التواردين أما زركش النكت كي سد أما برهان ذي البقاع النكت الوفيه سد أما عراقي وشروح ذي سد التقييد والإضاح لكثير من مسائل مقدمة ابن الصلاح وحدين أيو أما اللي ما أطلق وأغلق من مقدمة ابن الصلاح وليه هيدا أما فتح المغيث كالسخاوي ده أما توحيد ضيح الأفكار كالشوكاني ده محليه صنعاني ده انت أصور داني مسألة لابن موضوع بيك رهضلان مر waxay kaga hadlaan ninka aymada caadilka haduu nin ka wariyo riwaayadiisu tacdiil ma tahay as-sahihu la way aymada hadiidkiin badan oo duufay ka wariyeen baa la arkay ninka culimada waxay dhayn haduu hadiis waafaqda fatwadiisa ama uu dalishado ama uu fatwadiisu hadiidka khilaafto tasxiiya tadciif ma tahay mas'alada ala as-sahihi la maya looma qaato walidalik ibn salah baa wuxuu leeyahay wa hakada naqulu إن عمل العالم أو فتياه على وفق حديث ليس حكما منه بصحة ذلك الحديث وكذلك مخالفته للحديث ليست قدحا منه في صحته ولا في رواه وحول إساس وكلا وحان لانه ننك عالمك هدو كعم الفلا أما فتيا وفتوى أرن حديث وافقصا ماها إنو جري حديثك وصحيح سيد وكلا هدو حديثك خلافه راويغي سنة معنو الدورين حديث كان مضعيفين علمات وحيكو حلايان دلائل كوي بديهين مركة كوبات وحال لغاية عبا إنو يروه الشان أيو حديث كان ضعيف كا قياس أيو آثار كالانا ميش أي جيران وحاكا لو دعي كرتا سيدا علمات قار قبان إمام أبو داود إمام أحمد يانا لغاسو قوريي حديث كا سيدي سبا ضعيف كا بانا غلفي عم بيد إهير جيران اجتهاداتك ولذلك ومسالة عراقي إشارة أيو في ألفيته كان أبو داود أقوى ما وجد
يرويه والضعيف حيث لا يجد في باب غيره فذاك عنده أقوى من رأي قاله ابن منده وليه أبو داود وحوحوك بذن أدلة وهي بابك كسو أروريا هديه سنوح الصحيح لنا الضعيف بكسو أروريا محايا لي ضعيف كاسا كلفي عن وكلحوك بذن رأيي اجتهادي أقي صلاة سيدوك البرهان دين البقاء عنه كتلو فيه مركو كهلا يحديث كجملة أو شرحة إيه وحشيغة يا إمام أحمد نالفاد اللي قسوا وليساين وقبي أبو داود لفتي سفي صنانه وحشيغة كلي وما فيه ضعف شديد بينته وهن شديد وحي وهن يا ضعف أذك كتر وعدان يا ضعف غير ما عدايه ترميذنا صنان كيسين بضان وحاتكو أركيسا حديث بو ضعيفنا يا هذا نحو كلي والعمل على هذا عند أهل العلم عند أكثر أهل العلم عند بعض أهل العلم بكله مركع علماء كو عمل فشي معنى هذا التصحيح ما عمل فلك وكو عمل فلين بذاته حجة ما هانو اختلاف كو علماء ذو إن بدن وحوكي ما دا لأن حديث كو عمل فلي واحتجاجي حديث كينا ضعيفي وقول كيسال ضعيفي وركا قنارات كيسية مرتديسو من ساق سديد دا وشي إيه سديد دا قانو يسدد دا وربو كلا شيغي اي مدن وحي رجحن بيها قيقار كميدا طروضا قاركود ان اي مرسلتها اما اي معضلتها سيد ابن حجر يليهن قصدا سيما السقنا ابن ساقنا انتا سوكالي لقما حمدي كارو اسانيدنا انتا بضان الى ابن ساق وصحيحة من الله جمعين كارو والاضطراب موجب للضعف قصدا سيما السقنا هدي اي سقنان لهي dan kaba soo qaadno in la yiraahdo qisada baa la dariishanaya seeba loo dariishan kara insha Allah waxa halaqada iyo casharkeena bariya baan kaga hadli doonaa maanta intaas aan ku soo gabagabeenaya wallahu aalam sallallahu ala nabiyyina muhammadin wa alihi wasallam subhanakallahu bihamdik ashhadu an la ilaha illa anta astaghfiruka wa atubu ilayk